انہاں کی چاہینا سی کہ اس نے مڈل وچ اس کی سٹارٹ کرنا چاہینا سی اور اس نے پورے رستے نی فیزیبلٹی کرنی چاہینی سی کہ آیا اس نا رستہ جڑا ہے، اے بالکل ایگزیکٹ ہے۔ اور ضروری ایگزیکٹ نہیں سی کہ انہاں بالکل چوکے نے وچوں اس کی، اس نا رستہ کڈیا کہ جی اتھوں جڑا ہے جوڑساں۔ اور میرپور چوں ہی جناب ادھروں رستہ کڈیا، لیکن مڈل وچ آنی کے تے دلدل ہوئی گئی۔ تے اے پھر پل جڑا نا چھوڑی کے لے گئی کمپنی، اور پھر مڑی کے کتنے سال پھر اے لٹکیا رہیا، اور عدم دلچسپی نی وجہ تو جڑے ساڑیاں گورنمنٹاں اچھنیاں رہیاں، انہاں اس نے پر کسے وی جڑا نا اس نے پر آواز نہیں اٹھائی، نہ ہی کسے اے گل آکھی کہ جی اساں اس پلا کی مکمل کرساں، جس نے لوکاں نا ارباں روپیہ جڑا وے او انویسٹ ہویا وے۔ زیادہ اس کی توجہ اس وجہ تو حاصل ہے، جس طرح میں اکثر آخنا ہونا کہ 18، 20 سال تو لٹکے ہے ایک منصوبہ سی، اور اس کی جڑا وے موجودہ جڑی گورنمنٹ ہے، انہاں نے ٹائم وچ مکمل ہوئی رہیا وے، اور ڈیمانڈ وی ایسی، کوششاں وی ایسن، سارا کچھ، لیکن اے کوششاں اور اے ڈیمانڈ جڑی ساڑیاں پچھلیاں حکومتاں سن، انہاں نال وی او کرنے رہے، لیکن اس لے اے کم مکمل نہیں ہویا۔ کوئی وی جڑا عوامی فلاح نا جڑا منصوبہ ہونا وے، اس کی فرسٹ پرائرٹی پر رکھی کے تے گورنمنٹاں کی جڑا وے نا، او پورا کرنا چاہینا وے، نہ کہ اے نہیں ہے کہ اگر تساں ایک پروجیکٹ ہے جڑا، اس کی تساں عدم دلچسپی نی وجہ تو تساں چھوڑی چھوڑو، اور بالکل جناب جڑا اس پیسہ لوکاں نا لگیا ہویا ہے، اور تساں کی جناب اس نے نال بالکل کوئی دلچسپی نہ ہوئے۔ جڑی حقیقت جڑی ہونی ہے، اس کی بندے کی بیان کرنا چاہینا وے، اس کی بانا چاہینا وے۔ ہاں، چھوڑو۔ ہاں، چلو۔ اے اس کی گینتری کی چلانے آلا جڑا سیٹ اپ ہے نا پورا، جڑا اسی ہائیڈرولک چلاسی، اے سارا اس تو سیٹ اپ تکنے پے ہو۔ اے تکو، تکو، اے تکو، اس نا جڑا بٹن ہے نا اس گینتری نا، او اے تکو کہ گینتری جڑی ہے نا، ہتھاں نال ٹوٹلی جڑا نا اگے نہیں چلن لگی، بلکہ اس کی مشین جڑی ہے نا، او چلاسی، موٹر چلاسی، اور اس نے اے ساریاں کیبلاں جڑیاں اس نے فنکشن کرنیاں نا، جس طرح۔ جا جلدی لے گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2BK ولاگز قاسم عرفان نے نال۔ تاریخ ہے اج جناب 9 نومبر 2025 اور دن ہے اتوار نا، اور موجود ہاں جناب رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ۔ اور جس طرح کہ تساں ماڑے لاسٹ ولاگ تکے کہ میرپور سائیڈ پر گینتری ورک جڑا ہے او کنٹینیو ہے، اور اس کی ہن ہوا چ لئی گئے، گاڈر وغیرہ جڑے نے او بیس پر کھڑنا سٹارٹ ہوئی گئے۔ ادھر نی صورتحال وی جناب تساں کی ساری دسی ہے، اور ہن کل شامی جڑا نا او اسلام گڑھ سائیڈ پر وی گینتری ورک جڑا نا او سٹارٹ ہوئی گیا ہے۔ اور اج جناب تساں کی اس سائیڈ نا سارا ویو کراساں کہ اس سائیڈ پر گینتری ورک جڑا نا او کتھے تک پہنچیا ہوا ہے، اور باقی وی جناب انشاءاللہ پلا پر ڈسکشن ہوسی۔ جلے ٹاپ پر کھلو نا، تے پھر ویسے وی مائنڈ وچ نا بہت ساریاں گلاں آئی جانیاں نے اس پلا نے حوالے نال، کیونکہ اکثر جڑے نا سوالات وی اچھنے رہنے نے، تے او وی سارے مائنڈ وچ ہونے نے۔ تے کوشش ہونی ہے جناب کہ تساں کی ہر طرح نے جڑا تساں نا سوال ہے نا، اس نا جواب تساں کی دتا جائے۔ تے باقی ہے کہ اچھو ہن جلنے آں اینڈ آلی سائیڈ پر اور تساں کی دسنے آں کہ گینتری ورک جڑا کتھے تک پہنچیا ہوا ہے۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، تساں تکن لگے ہو ویو، الحمدللہ، اسلام گڑھ سائیڈ نا۔ ٹاپ پر میں کھلتے آواں اور اس سائیڈ تکو ہاں، پہلے تساں کی منگلا ڈیم نا ویو کرائیے۔ اج کو پانیاں چ نا کافی ہلچل ہے اور ہوا جڑی ہے نا، او وی بڑی ٹھنڈی ہے۔ اس سائیڈ اپر اجے کالم نا جیڑا کم ہے نا شروع کونی کیتا، اے اس جگہ اپر جیڑا نا انہاں اس کی کلوز کیتا سی، ٹھیک ہے۔ اور جیڑا پہلے نا بنتے آوے، اے بس اس تو اگے پھر انہاں اے جسٹ فریم لائے ن، لیکن اجے تک کالم جیڑے نا او کونی لائے، کیونکہ کالم جیڑے نا جس طرح کہ تساں پتہ نا کہ میرپور والی سائیڈ اپر ہن، اور میرپور جیڑا نا پھر اس سائیڈ اپر کالم آنسن تے پھر اس سائیڈ اپر لاسن۔ اے تکن لگے ہو تساں۔ اے سارا سامان تساں تکن لگے ہو، سریا وغیرہ پیا ہویا ہے۔ اور اس سائیڈ پر بالکل یہ لا فریش سریا پیا ہے ٹاپ اپر۔ باقی اس سائیڈ پر بھی جناب سریے نے جیڑے نا او شیپ ہوئی وی ہے، انہاں نی ایل شیپ بنتی وی ہے، اے سریا پیا ہویا ہے۔ اور اے مشین دا تساں کی پتہ نا کٹنگ آلی ہے۔ اس نے وچ پائی کرنا سریا تے کٹنگ کرنے نے موٹر چلنی ہونی ہے۔ اے سارے کٹنگ آلے پیس پے ہوئے نے اتھے۔ اور اس سائیڈ اپر تکاں تساں کی منگلا ڈیم نا ویو۔ ادھروں تساں سامنے تکن لگے ہوئے ہو اینڈنگ پوائنٹ۔ اچھا، ہن چلنے آں، تساں کی لے کے مزید اگے۔ میں آکھیا وی تساں کی سارا اس سائیڈ نا جیڑا نا ویو کراں کہ باقی سائیڈ اپر کیا کچھ ہوئی رہیا ہوا ہے۔ اور سامنے تساں تکن لگے ہو جناب کہ اس سائیڈ اپر وی گینٹری کی جوڑنا شروع کر چھوڑیا۔ تکو ہاں ویو۔ اے جیڑے گینٹری نے جیڑے پارٹس ہن نا باقی، او اس جگہ پر ٹکے ہوئے نے، تکنے پے نا۔ اے سارے گینٹری نے پارٹس ہن۔ انہاں نی ہن صفائی وغیرہ جیڑی ہے نا، او کرن لگے ہوئے نے۔ اور جیڑے پیس وغیرہ انہاں کی سیٹ کرنے پے، اے سارے پیس جیڑے نا، اے گینٹری نے۔ اے تکو اس سائیڈ اپر وی۔ اے جیڑے بڑے گاڈر ہن، جیڑے میرپور آلی سائیڈ اپر تساں تکے سن، جنہاں نے اوپر جیڑا بیس بنانے، پھر انہاں کی بیس آلی سائیڈ اپر ڈھالنے وی ہن۔ اور اے سارے جیڑے نا، اے بڑے گاڈر ہن، اے وی سارے گینٹری مشین وچ استعمال ہونے ہن۔ اے سارے وی کڈی گئے ہن اور انہاں کی جناب جیڑا صفائی کری کے تے پھر جیڑا انہاں نی واری اچھی تے پھر انہاں کی لے کے جاسن اینڈ آلی سائیڈ اپر۔ باقی اس سائیڈ پر جیڑا نا او ویلڈنگ نا کم ہونا پیا۔ ہاں تکو۔ اچھا، ہن جلنے آں تساں کی اینڈ آلی سائیڈ پر لے کے۔ جی جناب، اس جگہ تو اگے جیڑا نا، ٹاپ سلیب جیڑی ہے نا، 40 میٹر نی، او بنتی سی۔ اے تکنے پے نے اے جگہ۔ اور اتھوں لئی کے تے بالکل اینڈ تک جناب اے 40 میٹر جیڑا تیار ہویا سی، اس نی لک تکی اساں۔ اے باہر آلی سائیڈ رکھی ہے، جیڑی سائیڈ وال ہے، اور اے جیڑا اس نے اندر تساں پتہ نا کنکریٹ نی دیوار وی بنتی ہونی ہے اس کی، تاکہ خدا نخواستہ کوئی جیڑا نا رکاوٹ کرنے واسطے کوئی لگی ہوئی جانی ہے دب شب، تے اے جیڑا نا اس کی سیف کرنا وا۔ باقی اے جیڑا نا اے واکنگ واسطے جناب اے بنایا ہوا ہے۔ اچھا، ہن جلنے آں فائنلی اینڈ پر، اور تساں کی دسنے آں جناب گینٹری جوڑنے نا پروسیس، جس طرح کہ تساں میرپور سائیڈ پر تے سارا پروسیس تکیا نا، اسے طرح جناب اج تساں کی لئی کے آئے آں اسلام گڑھ سائیڈ نی ٹاپ اپر، اور اس سائیڈ اپر تساں کی دسنے آں جناب گینٹری نا سارا پروسیس۔ جی جناب، اس وقت تکنے پیو نا جیہڑے گاڈر میں تساں کی دسے نا اتھے ٹکے ہوئے نے، اے دوئے گاڈر ہن اس جگہ پر۔ اور اس نے اوپر، جس طرح کہ تساں دسیا سی نا، میرپور سائیڈ پر، اے جیہڑی اوپر لگا نا، اے پورا سٹرکچر، اے اس نے نال، اس نی ٹاپ اپر ہے، اور اس نے اوپر جیہڑا نا موو ہونا، اور اتھوں اے باہر نہ نکلے، اس نے اوپر جیہڑا نا اگے لاک لائے نے دواں، ٹھیک ہے۔ اور باقی اے جیہڑے انہاں نے اندر جیہڑے لائی کے نا لاک ٹھوکنے نا، اے تے کوئی چکن نہیں ہونا۔ او، اے تک بہوں ہیوی ہے۔ اجے اے چھوٹا لاک ہے، جیہڑے کچھ تاں بڑے بڑے لاک وی ہن۔ اسے طرح اے دوئے چیزاں بالکل اس نے لیول پر ہن، جس طرح اے ہے اور جس طرح اے ہے۔ اور اے کل جیہڑا انہاں نے سٹارٹ کیتا سی اور کل بہت زیادہ تیزی نال کم کیتا انہاں۔ ایسا تکنے پے اس نی موونگ نا جیہڑا سسٹم ہے نا، او ہائیڈرولک ہے، اور اس نے نال جیہڑا نا او مشین لگسی، اور اس کی اس نے نال جیہڑا نا اے کرسن، موو کرسن۔ تکنے پے نا اس نے اندر شاخ پورا لگیا ہوا ہے، اے تکنے پے نا۔ اے اس سائیڈ پر وی اور اسے طرح اس سائیڈ پر وی۔ بیسیکلی یہ گینٹری مشین ہے، اور اس نے نال جس طرح ساری فکس ہوئی جاسی نا، اس نے نال باقاعدہ مشین لگسی، جس طرح تساں تکیا سی نا کیبل سٹریسنگ، جس طرح وہ ہائیڈرولک طریقے نال ہونا، اس طرح بھی ہائیڈرولک گینٹری ہے، اور اس نے نال باقاعدہ مشین لگسی، اور اسی پش اپ کرسن، اس کے بٹن دباسن، اور اے جس طرح اگے چلنی جاسی نا، جس طرح اگے چلسی، اے بٹن خالی دباسن اور اے اگے اگے کم کرنی جاسی۔ اے بالکل مینول نہیں ہے۔ کل ماڑے ولاگ وچ جناب ایک میسج آیا سی کہ جی، جیہڑا نا آٹو نہیں لانی چاہیے اور اجے مینول کرنے پے، اور اس کی مینول جوڑنے نا مقصد اے ہے کہ اے جیہڑا ہتھاں نال اس جگہ پر اس کی فکس کرنے نا پے، اس نی ریزن اے ہے کہ اے جیہڑا اس نے بیس وچ جس طرح تساں کی پتہ نا کہ کتنا زیادہ پانی ہے، جنہاں بندیاں اس جگہ کی خالی تکے ہے نا، اے تاں انہاں کی بہتر پتہ ہوئے، جیہڑا نارمل بندے کی نہیں پتہ کہ اس پانیاں نا کتنا لیول ہے اس لے اور کتنی زیادہ ہائٹ ہے اس جگہ پر۔ اور اے جیہڑا مڈل والا اسپیشلی جیہڑا ایریا ہوئے نا، اس جگہ جو تاں پانی ختم وی نہیں ہونا، بالکل نہیں سکنا پانی، اس جگہ پر پانی رہنا ہوئے اور اتنی زیادہ ہائٹ ہے۔ اور اس جگہ پر ظاہری گل ہے اس کی کس طرح جوڑی سکنے سن، اس وجہ تو اس کی ٹاپ اپر جیہڑا مینولی طریقے نال جوڑن لگے ہوئے۔ اور پھر جیلے باقی اس نی ورکنگ ہوسی نا، او ساری جیہڑی ہے او آٹو ہوسی اور ہائیڈرولک ہوسی پورا۔ اور جس طرح اگے تساں تکسو نا، تو اس کی پتہ چلسی۔ تے لہذا یہ ہے کہ جیہڑا کوئی بھی کم ہونا نا، اس کی جیہڑا اس نا پازیٹیو جیہڑا اس کی کرنا چاہیے نا، میں کمنٹ، جیہڑا نا اس طرح نیگیٹو نہیں کرنا چاہیے نا، کیونکہ اے تاں اساں کی پتہ کہ کتنے 18 تو 20 سال ہوئی گئے اور اے پروجیکٹ جیہڑا میں مکمل نہیں سی ہویا۔ اور ہن جناب بہت زیادہ بندیاں نی امیداں کہ اے پروجیکٹ جیہڑا ہے مکمل ہوئے۔ تے لہذا یہ کہ جس لے تک تساں کی سارے حقیقت نہ پتہ ہوئے، تب تک جیہڑا تساں کی کوشش کرنی چاہیے کہ نیگیٹو کدے نہ دوسرے بندے پر کمنٹ کرو۔ تے لہذا یہ کہ تساں کی مقصد اے سی دسنے نا کہ اے بھی ہائیڈرولک ہے، اور جس لے ساری اس نی فٹنگ مکمل ہوئی جاسی، تے اس کی جیہڑا نا مشین نے ذریعے جیہڑا اس کی آپریٹ کیتا جاسی، اور اے اتھوں جیہڑا نا اس نے مڈل وچ جاسی نا، تے او اسے طرح ہی جاسی۔ باقی اے ہے کہ اس کی صرف جوڑنے نا اتھوں اوپر مقصد اے ہے کہ اس نی بیس وچ پانی ہے، تے اس وجہ تو اس کی جیہڑا نا اوپر ٹاپ پر اتھے مینولی جیہڑا نا اس کی جوڑن لگے پے۔ اور پھر جس طرح کہ تساں کی کل دسیا سی نا، میرپور والی سائیڈ پر بھی جیہڑا آخری جیہڑا گاڈر جیہڑا ہے، ہن بیس والی سائیڈ آلیا سی، تکنے پے سامنے ساں۔ اور باقی جیہڑا اس نا ہن آپریٹ جیہڑا سسٹم ہے نا، او سارا ہن ہائیڈرولک ہوسی، اور جس طرح جس طرح اگے کم ہونا جاسی، انشاءاللہ تساں کی او بھی دساں۔ اگر ٹائٹ کرسن تے وہ تھلے چلے جاسن، فری ہو جاسن۔ وہ جک لگ کے ہو جاسی۔ برابر کرو بھائی۔ اے انہاں نے جیہڑا نا ہائیڈرولک سسٹم اے لگیا ہوا ہے، اور اس جگہ پر جیہڑا نا، اس جگہ پر وی کیبل لگسی اور اس نے اس جگہ پر وی کیبل لگسی، اور اے ہائیڈرولک ہے اور اس نے نال کیبلاں لگسن اور فیر جیہڑا موٹر چلسی، فیر اے جیہڑا نا اے موو ہوسی۔ اور اسے طرح جیہڑا نا اگلی اس نے تھلے بیس وچ جیہڑا نا اس نے او جیک رکھسن، جیک لاسن نا، فیر اگوں اے چان جاسی، جیلے موٹر آن کرسن نا، فیر اے جیہڑا پورا گاڈر ہے نا، اس کی اے چلاسی۔ اے تکنے پے نا، اس نے وچ ٹائر لگے ہوئے نے۔ اے جیہڑے ٹائر اگے میں تساں کی اس سائیڈ اپر دسیا، جیہڑا چین نال چھکنے نا پے، اس سائیڈ وی۔ اسے طرح اس سائیڈ اپر جیہڑے تساں تکن لگے ہو نا، اے وی ٹائر ہن۔ اس سائیڈ وی تکنے پے ہو نا۔ اے سارے جیہڑے نا موو ہونے نا، ہن اے تک ہن چین نال چھکنے نا، اے پورا اے چلن لگیا ہوا ہے۔ اجے کیاں کہ اس نی فٹنگ کرن لگے، جس لے بالکل کمپلیٹ جس لے اس نی فٹنگ ہوئی جاسی، سارے پارٹس اس نے جڑی جاسن، فیر مڑ کے اس نے نال مشین لاسن۔ اچھا، میں تساں دسنا ہن جیہڑے اس نے نال کیبلاں لگسن نا اور انہیاں موٹراں، او تساں دسنا وا۔ اے تکو، اے دیکھو۔ اے تکنے پے نا کیبلاں۔ اے اس کی گینتری کی چلانے آلا جیہڑا سیٹ اپ ہے نا پورا، جیہڑا اسی ہائیڈرولک چلاسی، اے سارا اس سیٹ اپ تکنے پے ہو۔ اے تکو۔ اس نیاں دیکھو کتنیاں زیادہ کیبلاں اس نے اگے لگسن اور کتنے زیادہ اس نے اپر وال وی لگے ہوئے ہیں اور انہاں اس کی کس طرح ہینڈل کرن لگے ہیں۔ پورا ایک سسٹم بنتے ہے، پوری بیس بنتی ہوئی ہے۔ اس نے اندر جیہڑا نا اس نے نال موٹراں مزید وی فکس ہوئی ہیں۔ جس طرح یہ موٹر ہے نا، یہ بجلی نال چلسی اور یہ فیر اگوں اس کی ہینڈل کرسی جیہڑا پورا سسٹم ایک ہائیڈرولک نا جیہڑا۔ اے دیکھو، اے دیکھو اس طرح جیہڑا بٹن ہے نا اس گینتری نا، او اے دیکھو۔ اپ اینڈ ڈاؤن۔ اے جیہڑے بندے آخنے نا کہ جی اے مینول ہے، اے مینول نہیں ہے، اس طرح پورا آٹو سسٹم ہے۔ اور جس لے اسی سارے کی فکس کر چھوڑسن اور اس موٹر نے نال فیر اس کی جیہڑا نا آپریٹ کرسن۔ اے سارا میں تساں کی دسی چھوڑیا ہوا ہے۔ امید ہے کہ جیہڑا نا ہمارے تکنے آلے انہاں کی وی سمجھ آئی گئی ہوسی اس نی۔ کہ گینتری جیہڑی ہے نا، اے ہتھاں نال ٹوٹلی جیہڑا نا اگے نہیں چلن لگی، بلکہ اس کی مشین جیہڑی ہے نا، او چلاسی، موٹر چلاسی، اور اس نے اے ساریاں کیبلاں جیہڑیاں اس نیاں فنکشن کرنیاں نا، جس طرح ایک کرین وچ جس طرح کیبلاں لگیاں ہونیاں، ہائیڈرولک سسٹم ہونا، اس طرح سیم سسٹم اس گینتری کی وی پش اپ کرسی۔ اے جسٹ ایک دفعہ فکس کرسن، اس تو بعد اگے سارا اے آٹو سسٹم چلسی۔ ماشاءاللہ جی، بڑی ہمت ہے، کنٹینیو تک اساں چھکن لگے نے اتنی سپیڈ نال۔ میرپور سائیڈ نا خوبصورت جا ویو تکو، اس سائیڈ پر بھی جناب گینٹری نی فکسنگ جیڑی ہے نا، وہ سٹارٹ ہے۔ اور جس طرح کہ کل تساں کی دسیا سی کہ بیس والی سائیڈ پر ہن آئی گئے ہوا نے اندر، اور ٹاپ اپروں جیڑا نا انہاں گارڈر لانے سٹارٹ کر چھوڑے، کیونکہ ادھر 2 دن پہلے سٹارٹ ہویا سی کم، اور ادھر کل ہویا ہوا ہے۔ اس اسلام گڑھ سائیڈ اپروں لک تکن لگے ہو، میرپور سائیڈ۔ پانی نا تساں تکن لگے ہو لیول کتنا زیادہ ہے، اور بالکل جیڑا آخری ترازم ہے نا، اس کی پانی ٹچ کرنا سی، لیکن ہن تکو کہ 1200، لائک، 30 پر چلا گیا پانی، 1230 پر۔ اور اے ویو تساں تکن لگے ہو اس دا بالکل کارنر نا، اور اس نا جیڑا بالکل اینڈ ہے نا، اتھا بھی کم کرنے سے بندے، اور فولڈنگ وغیرہ جیڑا نا اس سائیڈ پر بھی لانے پے ہن۔ اور اس سائیڈ اپروں تکو بوٹ ہن جائی رہی ہے۔ پانی بہت تیز ہے اج، لیکن پھر بھی جیڑا نا انہاں رسک لیا ہوا ہے۔ رٹھوعہ ہریام برج، اسلام گڑھ سائیڈ نی ٹاپ اپروں تساں سارا ویو تکن لگے ہوئے ہو۔ اور ادھروں جیڑا نا تساں کی میں پہلے بھی دسیا ہوا ہے، جیڑا میرپور سائیڈ ویسے تکنے تے اتنا اتھوں فاصلہ نظر نہیں اچھنا، لیکن ہے کہ 160 میٹر نا وقفہ ہوا ہے۔ اور انشاءاللہ اس نے وچ بغیر پلر بنتے ہیں جیڑا ہوا ہے، اے مکمل ہوسی۔ اور جس طرح کہ تساں کی پتہ ہے نا کہ اس نے اندر اس بیس وچ نا جیڑا او پلر نہیں سی لگی سکنا، کیونکہ اے جتنا بھی مڈل والا ایریا ہوئے نا، اس نے اندر مزید پلر نہیں سی لگی سکنا۔ اس نی وجہ یہ ہے کہ اس نے اندر دلدل ہے، اور جس لے پانی سارا کلوز ہوئی جاسی نا، جنہاں بندیاں سٹارٹنگ نے ماڑے ولاگ تکے نا لاسٹ ایئر جس لے کم سٹارٹ ہویا سی، تساں او جائی کے تکو، تساں کی اندازہ ہوسی کہ اس جگہ نے اندر ایک، اس جگہ پر بہت گہرا نالا ہوئے، ٹھیک ہے، اور اتھا اندر جیڑا نا او پلر نہیں سی بنی سکنا، کیونکہ اس نے اندر دلدل سی۔ اس وجہ تو تے اے جیڑا پل ہے اتنے سال پینڈنگ رہیا ہوا ہے، کیونکہ اوہ گل پھر اچھنی ہے کہ انہاں کی چاہینا سی کہ اس نے مڈل وچ اس کی سٹارٹ کرنا چاہینا سی، اور اس نے پورے رستے نی فیزیبلٹی کرنی چاہینی سی کہ آیا اس نا رستہ جیڑا ہے اے بالکل ایگزیکٹ ہے، یا اس نے رستے کوئی رکاوٹ تے نہیں ہون لگی۔ اگر فرض کرو اس جگہ پر اگر کوئی پرابلم ہے سی نا، تے اس کی تھوڑا جا اس سائیڈ ہی موو کری سکنے سن، اور ادھروں اس سائیڈ پر موو کری سکنے سن۔ مثلاً فرض کرو اے اگر ادھروں تھوڑا جا اسلام گڑھ تو اس سائیڈ پر بھی کنیکٹ ہوئی سکنا سی، اور ضروری ایگزیکٹ نہیں سی کہ انہاں بالکل چوکے نے وچوں اس کی اس نا رستہ کڈیا کہ جی اتھوں جیڑا وے جوڑساں، اور میرپور چوں ہی جناب ادھروں رستہ کڈیا، لیکن مڈل وچ آنی کے تے دلدل ہوئی گئی۔ حالانکہ جیڑا اس توں اگلا جیڑا ایریا ہوئے نا، اس سائیڈ پر جیڑا مندر بھی ہے، دربار بھی ہونی ہے، اس سائیڈ پر جیڑا وے او کافی جگہ جیڑیاں او بالکل خشک ہو جانیاں نے، اور اتھا پانی جیڑا نا بالکل نہیں ہونا بیس والی سائیڈ پر۔ لیکن اس جگہ پر پانی نے اندر جیڑا سی نا مسئلہ سی، اور اس نی بیس نہیں سی آئی رہی۔ اس وجہ تو اس جگہ پر جس لے ڈرلنگ کرنے سن نا، تاں تھلے بیس نہیں سی، اس دا اے پھر پل جیڑا نا چھوڑی کے لے گئی کمپنی، اور پھر مڑی کے کتنے سال پھر اے لٹکیا رہیا، اور عدم دلچسپی نی وجہ تو جیڑے ساڑیاں گورنمنٹاں اچھنیاں رہیاں، انہاں اس نے پر کسے بھی جیڑا نا اس نے پر آواز نہیں اٹھائی، نہ ہی کسے یہ گل آخی کہ جی اساں اس پلا کی مکمل کرساں، جس نے لوکاں نا ارباں روپیہ جیڑا وے او انویسٹ ہویا وے، اور اس کی کسے کمے نی خاطر لاواں، اساں اس کی یا مکمل کراں۔ لیکن گل ہوئی اچھنی ہے کہ عدم دلچسپی نی وجہ تو یہ پروجیکٹ جیڑا اتنا لٹکیا رہیا، اور اس لے بھی جیڑا نا اس نے پر زیادہ اس کی توجہ اس وجہ تو حاصل ہے، جس طرح میں اکثر آخنا ہونا کہ 18، 20 سال تو لٹکے ہے ایک منصوبہ سی، اور اس کی جڑا ہے موجودہ جڑی گورنمنٹ ہے، انہاں نے ٹائم وچ مکمل ہوئی رہیا ہے۔ اور ڈیمانڈ بھی ایسی، کوششاں بھی ایسن، سارا کچھ، لیکن اے ہے کوششاں اور اے ڈیمانڈ جڑی ہے ساڑیاں پچھلیاں حکومتاں سن، انہاں نال بھی او کرنے رہے، لیکن اس لے اے کم مکمل نہیں ہویا۔ لیکن ہے کہ ہن جائی کے تے اس نے اپر جڑا او انیشیٹو لیا اور اس پلا کی جناب مکمل کرنے واسطے جناب اس نی پوری فزیبلٹی ہوئی، اس کی کمپنی نا ٹھیکہ ہویا، اس نا بجٹ بھی منظور ہویا۔ اور اجے تک اس کی پتہ نہیں کہ اس نا ظاہری گل ہے، اس نا بجٹ چلن گیا ہوا ہے اور اس نے پیسے اچھن لگے تے اے کم جڑا سٹارٹ ہے اور اس لیول پر آیا ہوا ہے۔ اور FWO ایک ریاستی ادارہ ہے اور اس تو پہلے بھی انہاں بڑے بڑے پروجیکٹ کیتے نے اور ہن تے جڑا ہے اس پروجیکٹ کی جڑا نا اس کی نا مکمل کرنے نا کوئی جڑا نا تک نہیں بننا کہ خدا نخواستہ اس نے جڑا نا ہن اتھا چھوڑی سکنے، کیاں کہ مکمل کری کا چھوڑسن۔ اور ساری صورتحال تساں کمے نی بھی تکی ہے کہ اس نے پر کتنا پیسہ اس لے تک لگی رہیا اور کتنی محنت جڑی ہے نا وہ اس لے تک جڑا نا وہ اس پلا کی بنانے پر ہوئی ہے۔ تے لہٰذا یہ ہے کہ کوئی بھی جڑا عوامی فلاح نا جڑا منصوبہ ہونا ہے، اس کی فرسٹ پرائرٹی پر رکھی کے تے گورنمنٹاں کی جڑا ہے نا وہ پورا کرنا چاہیے ہے، نہ کہ یہ نہیں ہے کہ اگر تساں ایک پروجیکٹ ہے جڑا اس کی تساں عدم دلچسپی نی وجہ تو تساں چھوڑی چھوڑو۔ اور بالکل جناب جڑا اس پیسہ لوکاں نال لگے ہوئے، اور تساں کی جناب اس نے نال بالکل کوئی دلچسپی نہ ہوئے، اور کتنے سالاں تو جڑا ہوئے وہ اسے طرح جڑا اس کی چھوڑی چھوڑو۔ تے لہٰذا یہ ہے کہ اس نے وچ اساں داد دینے آں ہر اس بندے کی کہ جس نا اس نے وچ مکمل کرانے وچ جنہاں نا حق ہے، انہاں جنہاں اس نے پر آواز اٹھائی ڈے ون ٹو، چاہے وہ اتھا نیاں اسلام گڑھ سائیڈ نے جڑی ایکشن کمیٹی سی، انہاں کی بھی جناب کریڈٹ جانا ہے، اور جموں کشمیر عوامی جوائنٹ ایکشن کمیٹی کی بھی جناب کریڈٹ جانا ہے۔ اور پھر جڑا موجودہ گورنمنٹ ہے جڑی ہے جناب انوار الحق صاحب نی، میں اکثر اس چیزا پر انہاں کی جڑا نا پلس پوائنٹ اس وجہ تو دینا ہونا کہ انہاں اس نے پر جڑا نا وہ آمین کہی، لبیک کہیا اور یہ ڈیمانڈ جڑی ہے انہاں نے پوری کیتی۔ نہیں تاں اس تو پہلے جڑے سلیکٹڈ جڑے آئے سن نا، جنہاں نے مثلاً عوامی جڑے وزیر اعظم سن، جنہاں ووٹ لے کے جڑے آئے سن، جنہاں 5، 5 سال پورے کیتے نے، اور انہاں وچوں کچھ ایسے بھی ہیں جڑے جناب پروجیکٹ بنانے چ اور سارا کچھ جناب بڑے ماہر سن، لیکن ہے کہ اس نے باوجود جناب انہاں عدم دلچسپی رکھی اور اس نے پر کوئی گل بھی نہیں انہاں کیتی، بالکل کسے لیول پر بھی۔ تے اس وجہ تو اے جڑی حقیقت جڑی ہونی ہے، اس کی بندے کی بیان کرنا چاہینا میں، اس کی بانا چاہینا میں، اور اس نے پر اے نہیں ہے کہ میں جڑا نا کسے نی سائیڈ لے رہیا واں، بلکہ جو حقیقت ہونی ہے، اس چیزا کی بندے کی سٹریٹ بانا چاہینا ہے کہ اصل حقیقت کیا ہے۔ باقی اے میں تساں کی ساری صورتحال دسی ہے اسلام گڑھ سائیڈ نی، اس سائیڈ پر بھی جڑا نا گینتری ورک جاری ہے، اور انشاءاللہ مزید اس نے پر 2، 3 دن اور لگسن، اور اے بھی جناب بالکل ورکنگ کنڈیشن وچ آئی جاسی، اور پھر اس نے اندر جڑا نا ہائیڈرولک جڑا سسٹم ہے، وہ بھی انسٹال ہوسی۔ اے بھی میں تساں کی اج دسیا ہوا ہے کہ اے جڑا ایک الیکٹرانک طریقے نال اے اگے چلسی، نہ کہ خدا نخواستہ مثلاً اس کی مینولی اگے چلنا رہسی۔ اے جسٹ اس کی ایک سٹرکچر ہے، اور اس سٹرکچر کی اتھا جوڑنے واسطے اس ٹاپ اپر جڑا وا سارا مینولی اس کی فکس کری رہے نے، اور جس لے سارا ایک اس نا سٹرکچر بنی جاسی، ہر چیز اس نی فکس ہوئی جاسی، اس نے رولنگ وغیرہ، ٹائر وغیرہ، جس طرح جس طرح جناب جڑسی، تے بالکل جناب اے باقاعدہ ایک مشین نے ذریعے جڑا وا اے ورک کرسی، اور اس طرح اے جناب ادھروں اے چلنی جاسی اگے، اور ادھروں جڑا نا سامنے والی سائیڈ اپروں جڑا میرپور سائیڈ اپر ادھر اچھسی، اور مڈل وچ انشاءاللہ اے جڑسی۔ اور جڑی اس نی وچ پلر نہ بنانے نی جڑی ریزن ہے، میں بارہا جڑا میں اس نے پر میں بائی رہیا ہاں، لیکن پھر بھی جڑے نویں ویورز ہونے جنہاں پہلے ولاگ نہیں تکیا ہونا یا جنہاں کی اس نی حقیقت نا پتہ نہیں، فرسٹ ٹائم ولاگ تکنے نا تو وہ پریشان ہو جانے کہ جی اس نے مڈل وچ کیاں نہیں بنان لگے ہوئے جتھا اتنے پلر بنتے ہوئے، یا اس نی میں تساں کی ریزن بھی بائی چھوڑی ہے، اور اس وجہ تو یہ منصوبہ جڑا نا پینڈنگ رہیا، اور اس لیے اس کی اگر جڑا نا بہت زیادہ اس نی کیئر ہوئی رہی ہے یا اس کی بہت زیادہ ہائی لائٹ کیتا ہوا، اس نی ریزن بھی یہی ہے کہ اتنے سالاں تو یہ جناب ارباں روپیہ نا منصوبہ سی، وہ پینڈنگ سی، اور ہن جائی تے الحمدللہ یہ مکمل ہون لگا ہوا ہے۔ یہ ساری صورتحال میں تساں کی دسی ہے جناب اج نی تازہ ترین۔ جڑا تساں اپنی فیڈ بیک جڑی ہے وہ تساں دئی سکنے ہو۔ جڑا ماڑا کمنٹ باکس حاضر ہونا ہے، لیکن جڑی ہے نا اس نے کچھ بندے نے بھی میسج دسن کہ جی تساں گورنمنٹ کی سپورٹ کرنے ہو یا انہاں کی آخنے ہو، انہاں نے اس نے کوئی نہیں عمل دخل، لیکن اگر گورنمنٹ اس نے پر نہ انیشیٹو لینی، پاکستان گورنمنٹ نال، وفاقی گورنمنٹ نال نہ اگر انیشیٹو لینی، انہاں کی نہ اے سارا گائیڈ کرنی، تے اے پروجیکٹ جڑا ہے بالکل اتھی پیا سی جس طرح پہلے پیا سی۔ انہاں تے کسے نہیں سی آخی سکنا کوئی بھی کہ جی تساں کیاں نہیں یہ بنایا۔ تے لہٰذا یہ ہے کہ انہاں اس نے پر انیشیٹو لیا اور انہاں اس نے پر پلس پوائنٹ ہے انہاں نا۔ اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تساں کی اس سائیڈ نا سارا ویو دیتا ہوا ہے۔ اور جیہڑا نا کچھ جیہڑیاں مائنڈ وچ گلاں آئیاں سن، او وی تساں نال ڈسکس کیتیاں۔ تے مکی پتہ کچھ بندے کی پسند آئیاں ہوسن، کچھ نہیں پسند آئیاں ہون لگیاں، کیا خیال ہے؟ تے باقی ہے کہ جناب، ہن جاساں واپس میرپور۔ تے اجازت، نیکسٹ ولاگ وچ انشاءاللہ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔